ماشاء اللہ، قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد، فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: لأوطئن الرایۃ غدا رجلا قرارا الا غیر فرار۔ صلوات۔ علی شہنشاہ، حسین بادشاہ۔ علی شہنشاہ، حسین بادشاہ۔ اچا ٻول تے دل کھول تے پنجاں کھول تے کھلے مار، کھلے مار۔ نعرہ چوہدری صاحب، اتنا مسلماناں علی دیاں دھیاں کوں مارے۔ قمر، وت جملہ سݨو۔ سید، رووݨ دے ݙیہاڑے نے، کوئی ضروری نہیں جو ذاکر 1.5 گھنٹہ مصائب پڑھے تے تساں ماتم کرو۔ ذاکر دی تاں انہاں ݙیہاڑیاں اچ ضرورت ہی کوئی نہیں، جو گھر وسدا ݙیکھے تے ہائے کر سڳدے، بھیݨ دے سر تے چادر ݙیکھے تے ہائے کر سڳدے۔ اساں تاں سیدزادہ سبب پیدا کرݨا ہوندے۔ وت سݨو، میں آکھے اتنا مسلماناں مارے علی دیاں دھیاں کوں، کہیں علی دے پتراں کوں اتنا نہیں ماریا۔ واہ بھائی واہ، سوہݨی ہائے کیتی ہئی ڳل۔ ہک تمہید دی، اس توں بعد ہک ویݨ۔ روسیں اتنا جتنا عالیہ بی بی کوں قبول ہے۔ ممبر دی قسم ہے، اوکھا مدینہ چھوڑیس، بھیݨاں نال لا کے ٹرے، حج نہیں پڑھݨ ݙتا کلمہ پڑھݨ آلیاں۔ 2 محرم کوں کربلا اچ غریب دی سواری پہلا قدم رکھے، حر گھوڑے دی واڳ اچ ہتھ پایا ہے۔ سطر تمہید دی ہک سمجھاوݨی ہے، 1 منٹ بعد ہک ویݨ کرݨے، میں اپݨے ٹائم which پڑھݨے۔ محسن شاہ جی، اتنا روسو جتنا عالیہ چاہندی ہے۔ جھولی پھلاؤ، مصائب دے عاشق لوگ ٻیٹھے ہو۔ حر گھوڑے دی واڳ اچ ہتھ پائے، شبیر دی آواز آندی ہے، حر، ہر کوئی میرے نال لڑے، توں میرے گھوڑے دی واڳ چھوڑ ݙے، کیوں توں میری دعا دے صدقے جمع ہو۔ واہ بھائی واہ، اتھائیں بزرگ ہک ویݨ پڑھدے ہوندے، سید آہدے، میݙا روک نہ راہ، اللہ راہسی ہاں، میکوں کیوں مجبور کریندیں؟ کوئی جرم تاں ݙس میں بے کس دا، کیوں ول ول جھڑکاں ݙیندیں؟ جیڑھا ماتم دی نیت تے ٹرے، ہائے کرے، عالیہ دعا کریسی۔ آہدے، جیندیاں کلمہ پڑھدا ہے اوندا پتر ہاں میں، پیا واہ تعظیم کریندیں؟ سید آہدے، شریف تاں پتر ہیں، ہٹ ونڄ، کیوں میری، کیوں ول بھیݨ رویندا ہے؟ شاباش، صدقے، صدقے۔ 60,000 دینار دی اساں زمین حسین گھدی ہے بنی اسد دے لوکاں کولوں۔ اکبر دے ناں جاگیر انتقال کرے۔ 30,000 بھائی جان حسین بھرے، 30,000 برقعے چوں عالیہ چا کے ݙتے۔ آکھیس، اے گھن، تیݙا ہی پتر ہے تے میݙا ہی پتر۔ اکبر دے ناں جاگیر، 3 محرم گزری، 4 محرم۔ سید جواد تہرانی اپݨی کتاب وچ لکھدے، 5 محرم کوں، سید میں اکھیں نال ݙیکھ آیاں، جیڑھے زوار ٻیٹھے ہو تصدیق فرمیسو، نہر فرات تے پہلے خیمے ہن۔ تے بعد اچ انہاں پٹائے تے بھائی جان نہر علقمہ توں ݙوجھے پاسے لڳے۔ سید آکھے حسین فرات تے خیمے لائے ہن۔ حسین دریا دی مݨ تے خیمے لائے۔ عمر سعد شمر کوں سݙ کے میٹنگ کر کے آہدے، پاݨی وی حسین پیندا پیا ہے۔ واہندے دریا دی مݨ تے ٻیٹھے، اگر دریا تے حسین دے خیمے رہ ڳئے، حسین نوں بکھ پیاس کیویں لڳسی؟ واہ بھائی واہ، میں غربت دا فقط ہک ویݨ سݨواں تہاکوں۔ تہاݙا مزاج ڄاݨدا، اے بے غیرت آہدے کیا کروں؟ آہدے جلدی کر، چار سپاہی بھیج حسین دے کول، انہاں سپاہیاں کوں آکھ ونڄ کے حسین کوں آکھن، مہندے دریا دی مݨ توں خیمے پٹ گھن۔ سید، سپاہی حسین دے کول آئے، منبر دی عظمت دی قسم، حسین دے خیام دے ٻاہروں غازی دا پہرا ہا۔ انہاں بے غیرتاں آ کے آکھے، حسین کتھاں ہے؟ عباس دی آواز آندی ہے، میں نوکر ہاں، کیا آہدے ہو؟ شمر بھیڄا ہے، اوں آکھے، واہندے دریا دی مݨ توں خیمے پٹ گھنو۔ منبر دی قسم، جݙاں انہاں آکھے، واہندے دریا دی مݨ توں خیمے پٹ گھنو، امامہ کھل کے ڳل اچ آ ڳئی ہے۔ عباس حنا دے پاسے ݙیکھ کے پیا آہدے، جے اجازت ݙیوے ہا، تسی اے ڳل کردے، میں تہاݙا مل پا گھناں ہا۔ مجبوری اے ہے جو سئیݨ روکا ہویا ہے۔ اچھا، تساں ونڄو، میں حسین کوں پیغام ݙینداں۔ اے ٹرین، عباس دی ݙاڑھی ہنجواں نال تر ہے۔ اللہ گواہ ہے، شیعہ سنی حسین دو نہیں ڳیا، بلکہ عالیہ دے خیمے والے پاسے ٹرے۔ شاہ جی، روایت دا جملہ ہے، عالیہ دے سامݨے نہیں ڳیا، عالیہ دے خیمے دے پچھلے پاسوں آ کے خیمے دی قنات تے بھئی جان متھا لا کے غازی جیڑھا ویݨ کیتے۔ ہکل مار کے کھڑا آہدے، وݙے پابندیاں لائے نی، تیݙی چادر نہیں بچݨی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ عباس آہدے، جݙاں مدینہ چھوڑیا ہے، میری ماں ام البنین میݙا ہتھ پکڑ کے تیرے نانے دی مزار تے گھن ڳئی ہے۔ میݙا ہتھ پکڑ کے محمد دی قبر تے رکھ کے آکھیا اس، غازی وعدہ کر، تیری زندگی اچ زینب نہ رووے۔ عباس دی آواز آندی ہے، پابندی نہ لاویں ہا، تیݙے بھرا دا ہی ضامن ہاں، تیری رضا دا ہی ضامن ہاں۔ منبر دی قسم ہے، اس علاقے آلے عباس ترائے ویݨ کیتے نا۔ حسن شاہ جی پہلا ویݨ کر کے آہدے، تہاݙی مجبوری کھا ڳئی ہے۔ ݙوجھا ویݨ کر کے آہدے، بی بی ایݙے سخت ڈیوٹیاں لائے نی جو عباس دے وس اچ کوئی نہیں۔ تریجھا ویݨ کر کے آہدے، علی دی دھی اجازت ݙے، میں انہاں فوجیاں کوں ݙساں تاں سہی جو میں علی دا پتر ہاں۔ او ماتمیو، فضل دے بابے ویݨ کرݨا شروع کیتا ہے، عالیہ تڑپ کے اٹھی ہے۔ جݙاں بھرا روندے پئے ہوون، بھیݨاں دے دل کوں پتہ لڳ ویندا ہے۔ منبر دی قسم، زہرا دی ٻچڑی اٻاہلے قدم چا کے خیمے دے دروازے تے آ کھڑی ہے۔ ہکل مار کے آہدی ہے، کݙاہیں نہ روویں غازی، کیوں ودا روندا ہے؟ او جوانو، قیامت دا منظر آ، جݙاں بی بی آکھے، کݙاہیں نہ روویں، کیوں ودا روندا ہے؟ عباس تلوار زمین تے سٹ چھوڑی ہے۔ امامہ ڳل اچ پا کے ݙوہیں ہتھ جوڑ کے آہدا کھڑے، ونڄ لا خیمے، ہے وہ ریت گرم تے، میکوں آکھیے شمر کمینے، آہدے حیران ہاں میں، میری زندگی وچ کیویں کیتی ہے جرات لعینے۔ ماتم کر کے آہدا کھڑے، خیمے پھٹے دریا دی مݨ توں، اے غازی دی توجیہہ نوکراں، ونڄ لا خیمے، ہے وہ ریت گرم تے، میکوں آکھے شمر کمین، ونڄ لا خیمے، ہے او ریت گرم تے، میکوں آکھے شمر کمینے۔ غازی آہدے خیمے پھٹݨے، ہے وہ مݨ دریا توں، اے غازی دی توہین۔ رو رو کے آہدا کھڑے، تساں بھیݨ بھرا چا حکم کرو، کر ݙیواں سرخ زمینے، حیران ہاں میں او میری زندگی وچ کیویں کیتی ہے جرات لعینے۔ عباس تلوار کڈھی ہے، تلوار ہتھ چا کے غازی گھوڑے تے چڑھا ہے۔ منبر دی قسم، عالیہ آہدی ہے، غازی کن پیا ویندا ہے؟ المولیٰ تے جنگ کریندا۔ زینب ݙٹھی جو ہے، اتھاں آئی ہے جتھاں 4 سال دی سکینہ ٻیٹھی ہوئی ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، بھڄ آ، غازی نہیں رکدا۔ سکینہ ٹردی ہوئی سامݨے آ کھڑی ہے۔ اسد، جتنے ماتم پئے کریندے ہو، نکی جئی چادر سر توں چا لہائی ہے، غازی دے قدماں تے رکھ کے آہدی ہے، میں آہدی ہاں چاچا، او اڄ نہ ونڄ توں، او